مرحبا بكم. دونك باش نشوفوا في الفيديو هذايا شابيتر جديد الاولاد هو لابوبين. كما شفنا في الشابيتر اللي فات وشفنا كوندونساتور وبعد كوندونساتور حطينا معاه ريزيستور. نشوفوا اليوم لابوبين شنو دورها دون ان سيركوي الكتريك وبعد البوبين باش نحطوها دون ان سيركوي معاها ان ريزيستور اللي نقولوا له لو ديبول ار ال. باهي اون فا كومونسي بار une petite expérience. شوفوا باش ناخذوا une bobine lié à un milliampère à zéro central. علاش ناخذوا zéro central اولاد؟ pour que lorsque le courant change de sens l'aiguille change de sens de déviation. وهنا عندنا انيما متعرفوا لما عندها بول سود وبول نور. هاك النور هو الاحمر والسود هو الاكحل. لو سونس دو ديبلاسمون باش نقدموا ونوخروا نقربوا ونعرفوا احنا في الدوائر aux alentours de l'aimant فما ان شان مانيتيك كريي بار ليمون. بربي معناها ملاحظه الاولاد لو شان مانيتيك كريي بار ليمون نعرفوا احنا. شوف هنا الاولاد كيف تبدا عندنا انيمون معناها هذايا السود وهذايا النور. الشان مانيتيك كريي يمشي فيك جهه السود نور هوان هذايا كيما هكا. هذايا لو شان مانيتيك كريي بار ليمون. لو شان مانيتيك كريي بار ليمون. فوالا الاولاد تو عندنا هنا ليمون عندها الشون مانيتيك نتاعها وبطبيعه الحال الشون مانيتيك موجود في كل بلاصه اي كومبري لا بوبين. معناها البوبين تو وين موجوده؟ موجوده دون لو شون مانيتيك كريي بار ليمون. شنو يصير وقت اللي نقربوا ليمون والا نبعدوا ليمون؟ نقربوا والا نبعدوا. ترى نشوفوا مع بعضنا الاولاد ليكسبيريونس دون اون انيماسيون. فوالا الاولاد هذه اوكي هذه ليمون هذه البوبين وهنا دون لو كا ونحبوا نقلبوا لو سونس دو ليمون. شوفوا هنا شنو اللي يصير. ريتو هنا ليغوي ديفي دون ان سونس. وقت اللي نجبدوا ليمون ليغوي ديفي دون اوتر سونس. نعاود ليغوي ديفي دون اوتر سونس. وقت اللي احنا نقربوا ليمون شنو اللي يصير؟ مو كيف نقربوا ليمون لا فالور دو شون مانيتيك كريي بار ليمون à l'intérieur de la bobine augmente. لولا تشوفوا مليح وقت اللي قربنا ليمون ليغوي مشات على اليمين. كنا شقلبنا قربنا البول سود ها مش نقلب تو. كيف نقربوا البول نور ليغوي ديفي دون لوتر سونس. داكور. باهي شنو اللي صار تو الاولاد؟ يعني البوبين هذه ما فيهاش جينيراتور لكن شفنا ليغوي ديفي معناها il y a un courant qui a circulé dans le circuit de la bobine. الكورون هذايا اللي تخلق من غير جينيراتور نقولوا له كورون اندوي. واللي تسبب الاولاد هي ليمون وقت اللي جات هي تثبت في الكورون هذايا نسميوها لاندكتور. والسيركوي لو سيركوي فيرمي دو لا بوبين نسميوه لو سيركوي دو لاندوي ولا تو سامبلومون لاندوي. On va noter ces observations. Voilà الاولاد. Donc lorsqu'on approche l'aimant, l'aiguille dévie dans un sens, on éloigne l'aimant, l'aiguille dévie dans l'autre sens, on obtient la même chose en déplaçant la bobine, en maintenant l'aimant fixe. Kif kif معناها لو كان نحبسوا l'aimant ونقربوا البوبين ولا نبعدوها on observe la même chose. Conclusion الاولاد avec un déplacement relatif bobine aimant. اش معناها relatif؟ معناها نقربوا l'aimant والبوبين فيكس ولا نقربوا البوبين والaimant فيكس. On peut créer un courant électrique dans la bobine en circuit fermé بطبيعة الحال. Un tel courant est appelé courant induit. L'aimant est appelé l'inducteur و le circuit de la bobine où apparaît le courant induit تسمى le circuit de l'induit. تعرفوا معناها كورون اندوي؟ معناها الولاد كورون مولد. يعني هنا صارت عملية توليد الكهرباء من غير جينيراتور. ريتو كما الفينومين بطبيعة الحال اللي يصير الولاد جينيراتريس دو لا بيسيكليت. جينيراتريس دو لا بيسيكليت مش تعطيني ان كورون والكورون هذاك سي ان كورون اندوي. فوالا الاولاد مش نحبوا نعملوا انتربريتاسيون. معناها وقت اللي نعملوا ديبلاسمون دو ليمون شنو اللي قاعد يصير؟ يعني وقت اللي نقربوا ليمون لا فالور دو بي à l'intérieur de la bobine varie augmente. كيف نبعدوا diminue donc varie. ريتو si on maintient l'aimant fixe le courant s'annule. معناها السبب ماهوش وجود البي A يعني لو شون مانيتيك. السبب هو الاولاد لا فارياسيون دو شون مانيتيك. Donc, l'interprétation, toute variation du champ magnétique crée dans un circuit fermé un courant électrique appelé courant induit. Ou le phénomène هذا يتسمى induction électromagnétique. وبطبيعة الحال الأولاد
بما انه تخلق ان كورون راهي تخلقت، احنا شفنا قبل chaque fois dans un circuit où il y a un courant qui circule معناها فما une force électromotrice. وبما انه تولدت يعني تخلق ان كورون معناها تخلق معاه une force électromotrice induite اللي هي qui a causé ce courant électrique induit. Voilà le LED, on termine par, dans un circuit électrique ordinaire, la circulation du courant est due à la présence d'un générateur. Or, le courant induit est produit من غير générateur, sans générateur. Il est donc dû à une force électromotrice délocalisée, mais entre deux points particuliers. Elle prend naissance dans le circuit avec la cause et cesse avec la cause. والcause هذه هي شنية؟ هي la variation de B. Si le circuit est ouvert, la force électromotrice se manifeste par l'apparition de LED d'une tension à ses bornes. Cette force électromotrice est appelée force électromotrice d'induction ou force électromotrice induite. Conclusion, شو نجدوا هنا الأولاد؟ النجم نولد الكورون يعني un courant électrique تيار كهربائي par une variation du champ magnétique. داكور معناها فارياسيون مش فالور دو بي. النجم ناخذ شوم ايمون عندها بي صغير ياسر، لكن كيف نقدم ونوخر المهم اون في فاريي اون اوبسيرف ان كورون اندوي، لكن تنجم تجيب ان شون مانيتيك كبير انتونسيتي نتاعو قويه برشا مي ليمون نو سو ديبلاس با يعني البي نو فاري با il n'y a pas un courant induit. معنى ذلك le courant induit est lié à la variation du champ magnétique à l'intérieur d'un circuit fermé. شكرا والى اللقاء ان شاء الله. tout de suite في الفيديو الجاي باش نشوفوا le sens de ce courant induit اللي تخلق dans un circuit fermé.